السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوسو تے اللہ دے فضل تے کرم نال ہوسو۔ اساں نواں یوٹیوب چینل بݨا گھدے تے اوندا لنک ہی ویڈیو دے اُتے لڳا کھڑے۔ تے سارے چینل تے ویسو، وزٹ کریسو تے چینل سبسکرائب کریسو۔ انشاءاللہ اڳوں تے ہی نویں چینل دے اُتے فنی ویڈیو آسن، پسند تہاکوں آسن۔ لازمی ساݙے ویڈیو تے وزٹ کرݨے اور چینل کوں سبسکرائب بھی کر کھڑاوݨے، کیونکہ جلد ہی جلد ساݙے نواں ویڈیو، فنی ویڈیو آوݨ والے ہن۔ ساݙے کنے موسم دا اے حال تھیا کھڑے۔ ݙیہدے پئے وے، ݙوہے مال ٻدھا پئے۔ چینل کوں لازمی نویں کوں ونڄ تے سبسکرائب کرݨے، اوندا لنک اُتوں لڳا کھڑے۔ ویڈیو پسند آون تے ساݙا سپورٹ لازمی کرݨے۔ انشاءاللہ سویرے ملسوں کوئی نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔